تے مووی ݙیکھ، ݙیکھ فیضو کوں، فیضو کوں۔ ݙیکھ فیضو کوں، فیضو دے حال ݙیکھ۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل نیو سرائیکی۔ جی میں ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدی ہاں، جیڑھے میرے بھیݨ بھرا میرے ویڈیو ݙیہدے ٻیٹھن، اللہ پاک انہاں کوں پیارے نبی دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے، آمین ثم آمین۔ تے اڄ اساں آئے کھڑے سے ہیڈ تونسہ بیراج تے۔ اڄ ٻہوں کافی ݙیہاڑاں دے بعد گھر اچ موویاں بݨیندے پئے ہاسے اساں، کہ ہݨ سوچے سے اساں کہ ہݨ ٻاہروں نکلوں، ذری ٻاہروں دیاں موویاں وزٹ کروں، اپݨے ویوراں کوں ݙکھاؤں، سارے ویور ذری بور تھئے پئے ہوسن۔ اڄ ساݙی ٻہوں مزیدار ویڈیو ہے تے ساݙی ویڈیو دے نال نال رہسو۔ اڄ تساں جیڑھے جیڑھے ساݙے چینل تے نویں ہن، بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن تے ساݙی ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویندی۔ اڄ دی کرݨی ہے مزیدار ویڈیو۔ جا کے ݙکھا لی جا ساکوں۔ تو لڳ ڳئی ہے۔ وڄا کائنی۔ وڄا کائنی۔ آئے ہیسے لیکن رونق کائنی۔ کیوں؟ کیا وجہ ہوسی؟ دھپ ہے، دھپ ہے۔ گرمی ہے نا، بس شاید ایں وجہ کولوں رش کائنی اڄ۔ کشتیاں وغیرہ وی کھڑیاں تھیاں۔ تے اڄ ساݙی ویڈیو ٻہوں مزیدار تھیوݨ والی ہے، ساݙی ویڈیو دے نال نال رہسو۔ تے اساں گندی ڳالھ مریسی۔ جھولے وغیرہ وی کھڑن، او تہاکوں ݙکھینے ہیں، کشتیاں وغیرہ وی کھڑن، ٻال شال دھاندے ودن، کشتیاں چلدیاں ودن، او وی تہاکوں ݙکھینے ہیں۔ میکوں جھولے تے چڑھاؤ۔ تیکوں؟ ہاں۔ جھولے تے چڑھدے؟ ہاں۔ سݨو، جھولے تے چڑھدے، اچھا چڑھینے ہیں۔ ٻال ودن تھا، دھاندے ودن۔ اے اساں اتھوں کولو اتھاں تلے لتھے آئے ہیں۔ اے ایݙو جھولے کھڑن تھئے۔ ٻال شال جھولے تے۔ ٻال ہی کھاندن، وݙے ہی کھاندن۔ ٻہوں خوبصورت ماحول ہے، منظر ہے۔ ایݙو ہوٹل وغیرہ وی ہن، مچھی شچھی پکیندن اتھاں۔ کیسے پلیٹ دے رہے ہو؟ 50 کی۔ کتنے گول گپے دیتے ہو؟ سات۔ تساں کھاسو؟ میں نہیں کھانا، تساں کھوائے۔ اچھا، دو پلیٹاں بنا دو۔ ہاں۔ اساں حالی دہی بھلے کھاندے ٻیٹھے ہیں، گول گپے۔ اساں کے کھا کے نوں والا کو وزٹ کر کے ݙکھینے ہیں، تو اساں ویڈیو دے نال رہسو پھر۔ فیضو جھولے کھاندا ٻیٹھے، نظر آندی پئی ہوسی چلو تو۔ فیضو کوں اساں آکھیا توں جھوٹے کھا تے اساں گول گپے کھا کے نوں۔ مچھی کھواؤ۔ مچھی کھاندے۔ کڑوڑے آندا پئے۔ او میرے ویورز کھاندے ویندے، ست بسم اللہ۔ ہاں کرو۔ بس۔ ہاں، ہݨ پچھو ہی نہ کرو۔ حال فیضو، کیا کھاسیں؟ مچھی کھاساں، مچھی۔ مچھی کھوینے پئے تھے۔ میں مچھی ڳالھ ہے۔ ہاں، مچھی کھاساں۔ ہاں۔ 1 کلو مچھی۔ ایویں تو مہمان آ کدا۔ آؤ سائیں، شربت پیو۔ مہمان تو کدی ودے، او ہے تیرا مہمان۔ آؤ، پٹے دار۔ میرے گھر مچھی کھاساں۔ اے مچھی۔ حال فیضو، کیا کھاسیں؟ مچھی کھاساں، مچھی۔ مچھی کھوینے پئے تھے۔ میں مچھی ڳالھ ہے۔ ہاں، مچھی کھاساں۔ ہاں۔ اے گھنو مچھی۔ اے ایویں تساں مہمان دا قدر کرݨا۔ آؤ سئیں، شربت پیو۔ مہمان توں گھدی ودے، او اے تیݙا مہمان۔ آؤ، کتے والا۔ تو میݙے کنے مچھی بݨاؤ۔ اے مچھی، اے شربت پیو سئیں۔ ایݙو نال ہیڈ دے نال نرسری ہے، اتھاں ویندے ہیں، اے خوبصورت پھل لڳے پن، او ݙکھیندے ہیں تہاکوں۔ اے ماشاءاللہ کتنا خوبصورت پھل ہے۔ اے ݙیکھو۔ ہاں، پھلاں پتی۔ پاݨی لڳا پئے، پاوݨ جا کائنی۔